اج اسے ٹاپک نے حوالے نال ایک اور ویڈیو سی۔ اج بالکل ماڑے جی، جس طرح کہ تساں کی دسیا سا کہ اساں چوہدری یاسین صاحب ہے، جیہڑے اس نے سرپرستی وی تساں کری رہے ہو۔ سب توں پہلے اس روڈ نے حوالے نال دسو، کوئی حکومتی فنڈ وغیرہ تساں کی لبھے یا پھر کوئی بھین بھرا؟ انشاءاللہ، اساں نے وزیر صاحب ہے، چوہدری اخلاق صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں آ محمد ثاقب سرور، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسن۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ اساں اپنے علاقے وچ ہونے والے مختلف ایونٹس یا اگر کوئی وی کم ہونا ڈیولپمنٹ نا یا کوئی وی ایک قسم نیاں ویڈیو بنانے رہنے اور اپنے جیہڑے پردیس وچ رہنے والے بھین بھرا انہاں نال شیئر کرنے رہنے ہاں۔ اج اسے ٹاپک نے حوالے نال ایک اور ویڈیو سی۔ اج بالکل ماڑے گھر نے نزدیک اپنے ایک روڈ سی، جیہڑی کہ ساڑے دوسرے گراں جس نا ناں کمراڑی آ، اس نی لنک روڈ سی۔ اج اس نی لنک روڈ پر اتھے کنکریٹ ہوئی رہی ہے۔ اس روڈ نی چونکہ حالت بہت خستہ حال سی اور اس نی کنکریٹ وغیرہ ہوئی رہی۔ اتھے موجود ہے چوہدری یاسین صاحب اور نال ہی اس نال ادھر کنکریٹ پینی ہے، جبکہ دوسری سائیڈ پر اگر سجی سائیڈ پر تکساں اتھے سکول ہے اور سکول نے پر تعمیراتی کم، جس سکول نے حوالے نال بہت واری تساں کی میں دسیا کہ اس نا جتنا وی انتظامات ہے، اس نا جتنے وی تعمیرات نا کم آ، اس نا جتنے وی فائنینشل جتنے وی کم ہونے اس سکول نے حوالے نال، اور ساڑے جیہڑے دیار غیر وچ رہنے والے بھین بھرا ہے، وہ سپورٹ کرنے اور اے سکول چلنا۔ اس سکول نے اپر وی اس ٹائم تساں کی اس اگے ویڈیو دسنے آں، بلکہ تساں ویڈیو تکی سکنے ہو کہ اس سکول نے اپر وی اس طرح چادراں پئی رہیاں۔ ہن اساں کول اتھا چوہدری یاسین صاحب موجود ہوسن، چوہدری یاسین صاحب کول جساں انہاں کول پچھساں کہ اس سکول نے جیہڑی ہے چادراں ہیاں اس نے حوالے نال اور روڈ نی کنکریٹ نے حوالے نال اے اپنے کون انہاں کی فنڈ دئی رہیا اور کس کس نا وچ اپنے مزید کس کس نا تعاون ہے اس وچ، اور اس حوالے نال تمام تر اساں معلومات گھنساں جساں یاسین صاحب کول۔ تے ہن انہاں کول تمام تر معلومات گھنساں، سو ساڑی ویڈیو نے نال نال رہسو، نال تساں کی دساں ویڈیو اپنے روڈ نی جیہڑی کنکریٹ پینی اس نا ویو وی دساں، اور جیہڑے سکول نے اپر چادراں وغیرہ پینیاں اس نے تعمیرات نا کم جاری آ، اس نے حوالے نال وی تساں کی دساں۔ جی، جس طرح کہ تساں کی دسیا سا کہ اساں چوہدری یاسین صاحب ہے، جیہڑے اس نے مین نگرانی کری رہے اور ساڑے کول اس وقت موجود ہے، اساں انہاں کولوں پچھنے آں۔ سب سے پہلے جناب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چوہدری یاسین صاحب، ایک گل دسو کہ پچھے ویڈیو چ دسنا سی، پچھے سکول نا کم وی جاری آ اور ماشاءاللہ یہ روڈ نی کنکریٹ نا کم وی جاری ہے اور اس نی سرپرستی وی تساں کری رہے ہو۔ سب سے پہلے اس روڈ نے حوالے نال دسو، کوئی حکومتی فنڈ وغیرہ تساں کی لبھے یا پھر کوئی بھین بھرا تعاون کری رہیا، اس نی وجہ تھی ہوئی رہیا کم؟ اے جی، اساں اجے حالے اپنی مدد آپ نے تحت بنائی دی۔ ٹھیک ہے۔ گورنمنٹ نے اسی اجے عمل دخل کوئی نہیں۔ ٹھیک۔ انشاءاللہ اساں نے وزیر صاحب ہیں، چوہدری اخلاق صاحب، انہاں ریکویسٹ کرساں کہ اے جیہڑی اگے تھوڑی، اساں اے تھوڑا کرنے پے ہاں۔ ٹھیک۔ اگے کافی رہنی ہے۔ یعنی کہ تساں نے آخنے مطلب ہے کہ جیہڑی مشکل سی چڑھائی ہاں، مشکل جی اساں وقتی کرنے پے ہاں کولوں۔ ٹھیک ہے۔ تے اس تو بعد چوہدری اخلاق صاحب بھی آخساں، اساں اے توڑے تک اساں کی بہتر کری دیو۔ ٹھیک ہے، یعنی کہ مکمل صرف تساں اپنے بذات خود یا کوئی ہور بھین بھرا بھی سپورٹ کری رہے؟ اے اس نے جناب، او وچ اپنے حاجی نذیر حسین صاحب بھی وچ ہے۔ اچھا، اچھا۔ تے اپنا عابد صاحب۔ ٹھیک ہے۔ چوہدری خادم عابد صاحب۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، انہاں نے بھی وچ ہے تعاون۔ چلو ماشاءاللہ، اللہ نی ذات انہاں کی اجر دے۔ اور جتھا جیاں سکول نے حوالے نال دسنا پیا، اس نی تعمیرات نا بھی کم جاری ہے، اس نی بھی سرپرستی تساں کری رہے ہو، چونکہ چیئرمین، آخی سکنے ہو تعمیرات ہی ہو تساں۔ جی، جی۔ تے اس نے سکول نے حوالے نال تساں دسی سکنے ہو کہ اس کس نی فنڈنگ نی نال تساں ایسا کری رہے ہو سکول نال؟ اے اس نے چ مختلف بندے جیہڑے فنڈنگ کرنے پے۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ کچھ اساں کولوں بھی کرنے پے ہاں۔ صحیح۔ اس لحاظ وچ اساں اے بھی کم جاری ہے انشاءاللہ۔ تے ہور مزید بھی اس نا کافی کم ہے جا سکول نا بھی۔ ٹھیک۔ تے اگر کوئی ہور اساں کی کوئی فنڈنگ ملے کدے تے اساں اے ڈیڑھی ایڈی بھی ماراں، ہور معاملہ بھی کراں۔ صحیح۔ تے باقی جیہڑے یتیم بچے اتھے پڑھنے، بالکل۔ انہاں کی اساں ڈریس وغیرہ، بالکل، بالکل۔ تے جیہڑے استاد ہے، انہاں کی اساں یعنی تھوڑی تھوڑی فیساں گھننے آں، ہور باقی کولوں دینے آں پے جیہڑی تنخواہ ہی۔ تے اس لحاظ ہی اساں کولوں فنڈ ہے کم آ، جو ہی فنڈ زیادہ آیا تے اس پر لنٹر نہیں کرساں۔ انشاءاللہ۔ تے اس تو بعد اے ڈیڈی بھی مارساں تے پار او بچیاں نا سکول آ جیہڑا، اس نے جی اگے فرش شرش پینا اپنے صحن وچ، صحیح۔ او ہی پاساں۔ ٹھیک ہے جناب، بہت شکریہ۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ بہت شکریہ جناب۔ اچھا، جناب تساں کی دسیا کہ چوہدری یاسین صاحب اساں دسیا کہ جتھا جیاں روڈ نے حوالے نال آ، انہاں نے اپنی فیملی اور باقی اس علاقے نال جیہڑے تعلق رکھنے والے کمراڑی نال، انہاں بھیناں بھرواں نے تعاون نال انہاں نے روڈ نے جیہڑی مشکل چڑھائی سی، اس نا کم کرائی رہے۔ اور جتھا جیاں سکول نے حوالے نال آ، تساں کی ایہہ گل دسی سکاں کہ چوہدری یاسین صاحب بذات خود انہاں نے کوئی تعلیم نہیں، لیکن ایہہ ساڑے علاقے وچ رہنے والے جتنے بھی لوگ ہیں، سکول نے حوالے نال چاہے کسے نی تعلیم ہے یا نہیں ہے، اتنا پرسنل انہاں نا انٹرسٹ ہونا کہ جس طرح کہ او بذات خود تعلیم حاصل کرسن، یعنی کہ یقین کرو کہ انہاں لوکاں نا اتنا زبردست قسم نا ایک انٹرسٹ آ اس ویلفیئر نے حوالے نال کہ اس سکول نے حوالے نال، اس سکول نے جتنے بھی تمام تر اخراجات، اسی چ یتیم غریب جتنے بھی بچے، انہاں نی تعلیم بالکل فری ہے، اور جیہڑے بندے افورڈ نہیں کر سکے، اس نے کری سکنے، انہاں نی کتاب، کاپی، پینسل، ڈریس، تمام تر چیزاں سکول نے سپرد دیاں۔ اور سکول نے حوالے نال بھی ساڑے عوام علاقہ نا، اور میں تمام تر انہاں بھیناں بھراواں کی جیہڑے کہ سکول نے حوالے نال، سڑکاں نے حوالے نال، بلکہ اساں نے تمام علاقہ چھوچ، برجن، چمیڑی، ڈڈانہ، کھتراس، انہاں علاقیاں نے ویلفیئر نے حوالے نال جتنے بھی بندے تعاون کرنے، میں ساریاں کی خراج تحسین پیش کرنا ہاں۔ اور انہاں تمام تر واسطے دعا گو ہاں کہ اللہ تعالیٰ نی ذات انہاں نے تمام تر جیہڑے مسئلے مسائل ہے، انہاں کی دور کرن، انہاں نیاں بیماریاں تھی انہاں کی شفا دین، انہاں نے کاروبار وچ ترقیاں دین، تاکہ اس طریقے نے ویلفیئر نے کم نہ صرف جاری رکھنے بلکہ اپنی اچھنے آلی اولاد کی بھی اور ترغیب دینے کہ جتھے جس علاقے وچ اساں پیدا ہوئے ہاں، اس علاقے وچ ویلفیئر نے کم سو جاری رکھنے۔ اللہ تعالیٰ نی ذات انہاں تمام تر لوکاں کی اجر دین۔ تے اس نال ہی اج ویڈیو ختم کرساں۔ امید ہے تساں کی ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اگر تساں کی ویڈیو پسند آئی، لائک، شیئر تے سبسکرائب کرنا نہ بھولے۔ تے ملساں پھر اگے کسے نئی ویڈیو نال، تب تک واسطے اللہ سوہنے حوالے۔